याद करती थी सदा घर को मगर घर न गई, उसकी मैयत कभी जिंदान से बाहर न गई। बाबा अपने सज्जाद को माफ कर देना। इसी पे हजरत शायर अहले बैत जनाब सहरत रौलवी का नोहा पेश कर रहा हूं, दरहाल जनाब सकीना और जनाब सैयद सज्जाद मातम हुसैन। सब मिल के पुरसा पेश करिए, जितने मोमिन आए सब मिल के पुरसा पेश करिए। इसके फौरन बाद अंजुमन आजादारिया बारा जोरिया नवाखानी और जीना गरीब। बतौर खत कौन बाबा? उसके बाबा का सर हाय काटा पर उठ की उसको बांधा।
سے زیادہ اس کے بابا کا سر ہائے کاٹا گیا اس کا منہ بھی دریا پہ مارا گیا اس کے کنبے کو کربل میں لوٹا گیا پشت پر اٹھ کی اس کو مارا گیا ہائے اس کا بابا مر گیا سینے پہ سونے والے سکینہ آپ تماچے کھا رہی ہے بتا رہے خاص بابا کی جان تھی وہ یہ بھی تھی باد سرور تماچا لگایا گیا لوٹے اسباب خیمہ جلایا گیا آل احمد کو قیدی بنا ایک بی بی فاطمہ زہرا کی اور ایک جناب سکینہ کی تصور شرط ہے آزاد تصور شرط ہے چار سال کی بچیوں پہ کتنا ظلم شام کا قید خانہ وہ ننھی سی جا پشت زخم میں شکستہ ہوئی پسلیاں درد سے کانپ جاتی تھی وہ شام کا قید خانہ وہ ننھی سی جا پشت زخم میں شکستہ ہوئی پسلیاں درد سے کانپ جاتی تھی وہ نیم جا ماں سے کہتی تھی لے لے کہ وہ ہچکیاں اما اس قید میں آخری برسمات مصروف عبادت ہے انجمن گنچے مظلومیہ فیض آباد اس کے فوراً بعد انجمن آزاداریہ بارہ دوریا نوا خانی وسینہ زندگی میاں تھی پیٹ کر سر کو
ہائے کیسا ستم ہائے